کہ آئی واسطہ مرچی ما شما کل دے اجا ہیں۔ تو سوری سلام شمئے آئی پشپدارا کہ بانک جہدارا برجا داشتا و اے تحریکا دیما برانت۔ واجہ گپ جا کہ مرچی مئے تعداد آ وڑ نہ ایں، بلکہ مئے تعداد کم ایں۔ او پری گپا اگاں ادے واکدار، اگاں ادے پولیس، اگاں ادے حکومت سرپد بی کہ ما مایوس بیں، ما ناکام بیں، ما سرجال بیں، گڑا آ چری وابا ماہلیا درے۔ پرچا کہ اے درتکگیں مخلوق، اے گنوک نہ، اے شوق ءَ نیتکگا ادا، ادا کسا تقریر بازی شوق نہ ایں۔ اے گونڈو مرچی بلوچستان ہما وڑا تباہ کنگ بوتا کہ بلوچستان ءِ گونڈیں زہگ سڑکانی سرا رودگ و جوان بوگا۔ اے بدبختی کیا مئے سرا دور داتا؟ مئے پیریں زال کہ مئے لوگانی لج بوتگاں، سڑکانی سرا مرچی کپتگاں۔ اے کیا مارا چو بزگ کتا؟ مئے سوال ای کہ ادے واکدار، ادے حکومت، ادے پولیس کہ گوشی جی، ڈیولپمنٹ ہے، کام ہو رہا ہے، پروسیس ہو رہا ہے، ہم قاتل تک پہنچ چکے ہیں۔ تئی قاتلانی گرفتار کنگ ءِ کہ رویہ انت، آ چیر نہ انت، آ ایکسپوز انت۔ مردمانا زیر کنگ ءِ کہ تئی رویہ انت، آ تو وت پدر کتا۔ آ سلیکٹیو ایٹیٹیوڈ ای۔ یک لوگیا تو گوں بمب و ٹوپاں، تو گوں اے ٹی ایف و سی ٹی ڈی آں، تو گوں کرائم برانچ و وتی دے کشندہ آں بمباری کنے، اٹیک کنے، 8 سالی و 5 سالی چک کشے و دومیا وت گاڑی ءَ سوار کنے کراچی ءَ و مزنیں شہر ءَ رسینے، مارا باور کنائینے کہ من قاتل ءَ تک سر بوتگوں۔ پرچا تئی رویہ سلیکٹیو ایں؟ و پرچا مئے پولیٹیکل کارکنانی، مئے سیاسی جہدکارانی، مئے سیاسی جماعتانی رویہ سلیکٹیو بوتا؟ چیا یک زالبولی ءِ قتل ءَ، یک مرد آدمی ءِ قتل ءَ، یکی ءَ گا کوکار جگا کننت، شور شار کننت، آہرا بڈا بندنت اور دومی ءَ گا چہ وتی کدواں در نیاں۔ اے شرمیں گپ نہ انت تو چی ءِ گپ انت؟ اے سلیکٹیو ایٹیٹیوڈ بلوچ ءَ را و بلوچستان ءَ را بربادی ءِ نہجا آورتا سر کتا۔ من سوال ایر کناں کہ چہ ذمہ داریں حلقانی دیما، سیاسی کارکنانی دیما و اے ویڈیو پیغامانی توسطا چی کہ شاہینہ شاہین ءِ وڑیں یک آرٹسٹی، یک فنکاری، یک جہدکاری، یک ہیومن رائٹس ایکٹیوسٹی تو پیدا کا پیش دار۔ مرچی آئی خاموشی تو گنگ، مرچی آئی قتل تو گنگے، تو خاموش ئے، تو دگری پیدا کا پیش دار مارا۔ ای وڑیں ہستی، ای وڑیں کارکن، ای وڑیں بہادریں جہدکار صدیانی توکا پیدا باں اور یک درندئی سر عام آرا شہید کن، دور دنت یک گیابانی آ، یا ای گیابانا چہ بدتریں کہ قتل گاہ شش ما اسپتال گوشے، ای وڑی اسپتالاں دور دنت و تچ کے در کے روتے۔ واجہ پولیس صاحب یا حکومت بلوچستان آئی گپا جن کہ جی ہم پہنچ رہے ہیں، 1.5 سال سے تم پہنچ رہے ہو، ہم ادھر خوار ہوتے رہے، لاشیں اٹھاتے رہے، ذلیل ہوتے رہے، تمہاری طفل تسلیوں کو سنتے سنتے۔ تو سنگتاں، ای کہ جدوجہد شمے، ای کہ قدم شما چست کتا، منی یقین ہے، منی یقین ہے کہ بلوچستان کر نہ انت۔ شما گوشدارگ بوگا ایت، شما گوشدارگ بیت، وتی حوصلہ پست مکنے، مجکت، دم مبرے، پوریں بلوچستان شمارا گوشداری۔ بلوچستان ءَ را، بلوچستان ءِ مخلوق ءَ را، سیاسی جہدکاران ءَ نوں وتی رویہ بدل کنگ لوٹی۔ اے بکواسیں ذہنیت کہ فلانی جی وت چش بوتا تو کشگ بوتا، فلانی وت بدیں مردمے بوتا، فلانی کستے وتی قاتل ءَ را وت کستے دعوت داتا کہ بیا منا، منی زندگی ءَ بپل، منا برباد بکن، منا قتل بکن۔ اے رویہ بدل کنگ لوٹی۔ اگاں اے رویہ بلوچستان بدل مکن، بلوچ مخلوق، بلوچ سیاسی جہدکار وتی سلیکٹیو اپروچ ءَ بدل مکن انت بلوچ زالبولانی بابت ءَ، بلوچ سوسائٹی دیما نہ رو، بلوچ سوسائٹی دیما نہ کنزیت، گڑا لگتمال بی۔ تو چہ لگتمالی ءَ در آیگ لوٹے، ترا دیما کنزگ لوٹی۔ اے اخلاقیات، اے اقدار کہ ما فضول اقدار بنائینتگاں، اے اقدار ءَ مارا تباہی ءَ آورتا سر کتا۔ اولی تنقید چہ پولیس ءَ چہ پیسر، اولی تنقید ادے حکمران ءَ چہ پیسر مارا وتی لیڈرشپ ءَ، وتی جند ءَ، وتی جہدکارانی سرا اولی تنقید ایر کنگ لوٹی۔ پرچہ شاہینہ، شاہینہ فیملی ایوکا ای پولیس آفیسر دیما کئیت دھرنا داں؟ آیا مئے سوسائٹی انچو تباہ ایں؟ مئے جہدکار کٹتگاں؟ یا ما مرتگیں سوسائٹی ایں؟ اگاں ما مرتگیں سوسائٹی ایں، گڑا تسلیم بکنے، گلہ کس نہ کن۔ گڑا شاہینہ، گڑا زارا، یا دگہ گونڈوئی، دگہ گواری، ای گلہ چہ کس نہ کن کہ منی قاتل چہ گرفتار نہ بوگا ایں۔ ما معصوم ءَ را واضح گوشگ لوٹی کہ تو تنہا بے، ای گیٹ دپا دور میا۔ جب تک تئی قاتل، مرچی تو صرف اور صرف شاہینہ شاہینی قتل جنگا کنگا نہ ئے، تو منی کسترکی گوہار جنگا کنگا ئے گوں، تو منی گونڈو جنگا کنگا ئے گوں، تو اس سوسائٹی جنگا کنگا ئے۔ وتی قد، قدر، منزلت وت زانگ لوٹی۔ ای مئے پہچانا نہ کناں، ای مارا عزت نہ دیاں، ای گوں بمب و ٹوپاں گوں ما گلائیشاں۔ آ کہ گوں تو بمب و ٹوپاں گلائیشیں، آ ترا انصاف نہ داں۔ پرچا کہ آ منی تئی سوسائٹی ءِ پشمردگی ءَ، بدبختی ءَ، سرجہلی ءَ گندی۔ اے افراتفری ءِ کہ کیفیت ایں، اے وحشت ءِ کہ کیفیت ایں، اے بربریت ءِ کہ کیفیت ایں، اے نہجا تک ما چیا آخر اتکگیں؟ کہ ہچ دنیا، بلوچستان ءِ سجیں مخلوق ءِ گپا تسلیم کن کہ کیچ بلوچ سیاست ءِ امام ایں، دیما ایں۔ پرچے کہ بلوچستان ءِ امام ءَ بچار کہ یک انچیں ہیرے کہ بلوچ دھرتی ءَ چہ وتی کوک ءَ چی، چہ وتی شکم ءَ چی جنم دات، آ سربلند بو۔ مرچی آ قتل بوتا، مخلوق گنگیں، کیچ رہنمائی کنگا نہ انت۔ ٹھیک انت، تو مرچی سر نہ بوتگے، تو بیگاہ سر بو، تو بیگاہ سر نہ بوتگے، تو باندا سر بو۔ بلے انصاف ءِ کہ مطالبہ ایں، جدوجہد ءِ کہ بیرک ایں، ای یلہ دیگی نہ ایں۔ اور سوسائٹی اگر تو چیلنج کتا، ای منی بات گوہاراں کہ سوسائٹی ءَ را چیلنج کتا کہ جنیں آدم ہم انسانی، جنیں آدم ہم برابریں حق داری، جنیں آدم مردین مقابلہ ءَ ہر ہما پڑا آرا روگ ءِ رائٹ ہستیں، حق ہستیں کہ بچک شت کن۔ او آ مرچی کہ ہمے جہد ءِ سپاہی کہ شہید بوتا، مرچی تو گنگ بے، گڑا تئی سوسائٹی تنہائی ءِ شکار بی، نیم بیت۔ بلوچستان نیمیں سماجی بوگا نیلگی انت۔ بلوچ سوسائٹی دیما برگی انت، گڑا برابری ءِ بنیاد ءَ دیما برگی انت۔ ما زانیں کہ مہرابی گرفتاری ءَ چی شاہینہ شاہین ءِ روح ءَ سکون نہ رسی، نہ آئی چکاں، نہ گوہاراں، نہ ماتا را سکون رسی۔ بلے یک تسلی، ما چہ ریاست چی لوٹگا ایں؟ تو چی دگہ مارا دات کنے؟ ما صرف یک فریادی کنگا ایں کہ یک قاتلی کہ آ ادا قتل کن، چدا چہ در کیت رو مزنیں شہراں چیر بی، تو ہمشیا صرف گرفتار کن، مئے حوالہ کن۔ قانون ءِ کٹہرا بیاری، وتی جند ءِ ادارانی کٹہرا بیاری۔ ایک معمولی مطالبہ ءَ تو پورا کت نہ کنے۔ گوستگیں 1.5 سال ءَ چی کہ تئی کار ہمشیں، تو تنخواہ ہمشی ءَ ورگا ئے، تو وردی ہمے کار ءِ واسطہ گورا کتگ ئے، بلے نہ، نہ کنتی۔ ہاں، اگاں شاہینہ شاہین چہ حکمران طبقہ ءَ بوتیں، شاہینہ شاہین ءَ وزیریں براتی، وزیریں گہاری، وزیریں سیادی بوتیں، گڑا گوں بمب ءُ ٹوپاں فورسی دیم داتگ ءُ لوگی بمباری کتگ ءَ مہراب ءَ۔ اے شرم ءِ گپ انت، اے شرم ءِ گپ انت کہ یک طرفی تو بمباری ءَ کائے، آیا پولیس یک گنڈا فورسی؟ آیا اے گنڈا فورسی حکمران طبقہ ءِ کہ آ حکمرانانی آرڈر ءِ پدا روت مردم کشی ءُ ہمے حکمرانانی گوشگ ءِ پدا دومی ءَ ڈبی؟ زی گونڈوی بلیدہ جنگ بوتا۔ یک مردی سوشل میڈیا ءَ سرعام، سرعام اعتراف جرم کنگا انت۔ آ گوشگا انت من کشتا۔ منگا انت سوشل میڈیا ءَ، بلے ڈبتت، ڈبتت کیا؟ ہمے حکمراناں، ہمے بلیدہ سرا قابضیں واجکاراں، ہمے موجودہ حکومت ءِ باسکاں ڈبتا چیر داتا۔ وتی ءَ ڈبے، منی ءَ کشا، پدا منا سوجا دیئے کہ گنگ ببو۔ منی گٹا ہرچ زورے با من زورے پر دیاں، منی دست ہمے گپا رسی۔ ترا ما شر مردار ما کت کنے تا آخری وسا تک۔ ای مخلوق ادا نشتا، ترا شر و مردار کن۔ مرد دات گوشی، مجھے کوئی نقصان نہیں دے رہا آپ کا یہاں بیٹھنا۔ شرم اگر نیست گڑا ترا نقصان نہیں دے رہا، حیا اگر نیست گڑا ترا نقصان نہیں دے رہا۔ اگاں حیا ہست، تئی پیشانی ءِ سرا اے سیاہیں کلنکی، اے سیاہیں مہری کہ ادا چک انصاف ءِ واسطہ نشتگاں اور تو گشے نقصان نہیں دے رہا۔ اگاں مارا صرف نقصان ہی چست کنگی ایں، گڑا سر عام منی مات گوہاراں چست کنیں۔ ہمے سڑک ءِ سرا سر عام گڑا نقصان چست کنیں۔ چیا یک یکا، چیا چیر چیرا، چیا تنہائی ءِ توکا ما شما جنگ، کشگ، گار کنگ، بدبخت کنگ ببیں؟ گڑا سر عام ہمدا بکنی۔ ما نہ تچیں، میدان یلہ نہ دییں۔ سڑک ءَ، جمہوری جد و جہد ءَ، ای سڑک ءِ جد و جہد ءَ، ادے مزاحمت ءَ ما یلہ نہ دییں، تنہا ترا نہ کنیں کہ تئی مہرابی وڑیں درندہ ای سڑکانی سرا بیایاں و سر عام مردم قتل بکناں، بکشاں۔ آئی جاگہ ما اوشتاتگیں۔ آ اگہ طاقتور بوتیں، گڑا مرچی اوشتاتگا، ظاہر بوتگا۔ طاقتور جد و جہدیں، طاقتور مزاحمتیں۔ اور سہری سلام شمارا کہ شما مزاحمت ءِ بیرک بلند کتا۔ سلامت باتے۔ و ما اے وتی کسانیں بازواں گوں اے جد و جہد ءِ ہمراہ داریں۔ ہر رنگی شکلی کاری، تنہائی ءِ شکار بہ بی، ما تا آخری دما گون ایں، چاہے سر برواں، ساہ برواں یا زندگی برواں، پرچا اے جد و جہد نوکیں زندگی یے گوں۔